درود به بینندگان عزیز رادیوی آزادی. سرخط خبرهاست امروز 27 اپریل از استودیوی مرکزی رادیوی آزادی تقدیم شما. در این نشر از آن خواهیم گفت که تندباد در کولوب 10 منزل زیست را خراب کرده است. پرزیدنت چین بعد از آغاز جنگ در اوکراین بار نخست با ولادیمیر زلنسکی صحبت کرد. یک پژوهش معین کرده است که مهاجرت و مشکلات آن بر روان مهاجران تاجیک آسیب رسانیده است و زادگان تاجیکستان به خانواده ورزشکاری ففتیده در امریکا $26,000 کمک کردند. خبرهای دیگر هم داریم. تندباد یا شمال سخت شام دیروز در ولایت ختلان به خانه 10 ساکن زیان رسانده. سیمچوب‌های انتقال برق را ویران کرده است. از ساعت 5 شام 26 اپریل قسمی از مردم در این منطقه بی برق ماندند. نوروز کشورов سردار شبکه‌های برق شهر کولا به رادیوی آزادی گفت که متخصصان از شب به این طرف تلاش دارند خطای خراب شده برق را برقرار کنند. با گفته وی در پی تندباد سیمچوب‌ها چپه شدند. ده‌ها بام بناهای معموری و خانه‌های استقامتی در شهر و دهات ولایت ختلان خراب شده است. تا لحظه تهیه برنامه ما ساکنان در کولا برق نداشتند. شمال سخت قسمی از بام بنای حکومت کولا را هم چپه کرده است. ساکنان برخی از ناحیه‌های دیگری ختلان هم از ضرر تندباد به زمین و گرمخانه و خانه‌هایشان خبر دادند. کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان گفت که زیانی رسیده به ساکنان حساب می شود. همکارم محمود جان رحمتزاده در منطقه کولاب حالا این موضوع را تحقیق دارد و گزارش ویدیویی او را در برنامه‌های آینده پیشنهادی شما می‌کنیم. پرزیدنت چین سی جین پین بعد از آغاز جنگ در اوکراین بار نخست با ولادیمیر زلنسکی صحبت کرد. خبرگزاری چینی سینخوا اطلاع داد که پکین برای گفتگو با جانب‌های درگیر نماینده مخصوص خود را به کیف می‌فرستد. زلنسکی در شبکه اجتماعی توییتر صحبت خود با همتای چینیش را طولانی و پرمضمون نامید. سخنگوی او شرح داد که صحبت تقریباً 1 ساعت ادامه کرد. من باور دارم که این زنگ و همچنین تعیین سفیر اوکراین در چین بر رشد مناسبت‌های دوجانبه ما تکانی قوی می‌بخشد، نوشته است زلنسکی. نشریه آمریکایی وال استریت جورنال ماهی مارس پیش از سفر جین پین به مسکو خبر داده بود که وی نقشه دارد با زلنسکی صحبت کند. دونالد لو یاوری کاتب دولتی یا وزیر کارهای خارجی آمریکا در امور کشورهای آسیای جنوبی و مرکزی روز 26 اپریل با مظفر حسین زاده معاون وزیر کارهای خارجی تاجیکستان ملاقات کرد. در این دیدار دیپلمات‌های تاجیک و آمریکایی همکاری‌های دوجانبه از جمله در مسائل سیاسی و امنیتی را بررسی کردند. دپارتمنت دولتی آمریکا خبر داده بود که سفر دونالد لو و هیئت آمریکایی به تاجیکستان از 22 تا 27 اپریل ادامه می‌کند. در یک صحبت اختصاصی خبرنگار آزادی از یاوری کاتب دولتی درباره تحولات اخیر در آسیای مرکزی، وضع حقوق انسان و آزادی مطبوعات و حادثه‌های بدخشان پرسید. پاسخ دیپلمات بلندپایه آمریکایی را 4 ساعت بعد در برنامه اخباری آزادی خواهیم شنید. صابر ولیف یک فعال سیاسی که تحت پیگرد قرار داشت ولی با وعده عفو سال 2020 از اروپا به تاجیکستان برگشت، میگوید مقامات دوباره نسبتش پرونده جنایتی باز کردند. مقامات به اکثر مخالفان وعده داده بودند که در صورت بازگشت به وطن از جوابگری جنایتی آزاد می شوند و صابر ولیف از کمترین چهره شناخته مخالفین بود که به وطن برگشت. پس از بازگشت صابر ولیف شرکت دیوار جهان را تأسیس داد و به تجارت مشغول بود. او 27 اپریل در صحبت با آزادی گفت نسبتش با بیش از 10 ماده کدکس جنایتی پرونده جنایتی باز کردند. 4 همکارش هم با ساختکاری قلابی و تندگرایی متهم شدند. اتهامی که او قبول ندارد. مقامات تاجیک در گذشته نیز نسبت به او با اتهام تندگرایی پرونده جنایتی باز کرده بودند ولی سال 2020 او عفو شد. یک پژوهش تازه سازمان جهانی مهاجرت معلوم کرده است که مشکل فراوان در غربت به حالت روحی مهاجران آسیب جدی رسانده، آنها به استرس و احساس افسرده حالی به وطن برمیگردند. پژوهش مشکلات روانی مهاجران بازگشته سال 2022 در اساس صحبت با مهاجران تاجیک انجام شده است. حالت بدی روانی مهاجران اکثرا در شکل درد سر و اعضای دیگری بدن، فشار بلندی، بیخوابی، بی اشتها بودن و بیمداری و در برخی حالتها قصد خودکشی کردن ظاهر می شده است. از 351 مهاجر بازگشته که در پرسش شرکت کردند، 26% از صحت خود شکایت کرده، 35% دیگر
дигар гуфтанд ҳолати рӯҳияшон хуб нест. муҳаққиқон тавсия доданд ки барои кӯмак ба муҳоҷироне ки бо осеби рӯҳӣ ба ватан бармегарданд гурӯҳҳои онлайнӣ таъсис ёфта бо ҷалби равоншиносону рӯҳониён бояд барои берун овардани онҳо аз ин ҳолат кӯмак расонида шавад. зодагони тоҷикистон ба хонаводаи варзишгари фавтида дар амрико $26,000 кӯмак карданд. муҳаммадалӣ саидов, варзишгари 29-солаи муҳорибаҳои омехта ё ММА бар асари хунрезии мағзӣ рӯзи 18 март даргузашта буд ва ӯро дар амрико дафн карданд. далер амрихудоев, яке аз дӯстони ӯ, рӯзи 27 апрел ба озодӣ гуфт барои кӯмак ба ҳамсар ва 4 фарзанди ӯ ки муқими амрико ҳастанд маъракаи ҷамъоварии маблағ роҳандозӣ шуд ва дар муддати як моҳ зодагони тоҷикистон ба ин хонавода $26,000 кӯмак расониданд. фирӯза одилова, ҳамсари муҳаммадалӣ саидов, аз тоҷикони муқими амрико ташаккур кардааст ки дар рӯзҳои сахт онҳоро танҳо нагузоштанд ва кӯмак расониданд. ба гуфтаи дӯстонаш, муҳаммадалӣ саидов рӯзи 9 март ҳангоми тамрин аз ҳуш рафтааст. ҳанӯз сабаби ба хунрезии мағзӣ гирифтор шуданаш маълум нест. ва ҳоло фурсати эълони расмии асъори хориҷӣ дар тоҷикистон аз пиасуи бонки миллӣ таъин мешавад. имрӯз 27 апрел 1000 рубли русӣ 133 сомониву 50 дирам, $1 10 сомониву 91 дирам ва евро 12 сомонӣ муқаррар шудааст. хурби асъор метавонад дар бонкҳои тиҷоратӣ фарқ кунад. шумо сархати рӯйдодҳоро тамошо кардед ва сипос барои ҳамроҳӣ. барои огоҳ шудан аз хабарҳои дигару дидани гузоришҳои муҳиму ҷолиб дар барномаи ахбори озодӣ ҳам моро ҳамроҳӣ кунед. барнома 4 соат баъд тақдим мешавад. то он лаҳза худо нигаҳдор.